دوستای خوب و نازنین، سلام. امیدوارم که در هر جای دنیا که هستین شاد و پیروز باشین. مثل از ما ولین میتو خوش و خندان باشین، همیشه خنده د لبای شمو باشه. امروز آمدم در منطقه تپقوس، جایی که زادگاه مه استه. پیش اینزی خانه ایم که پشت سرم معلوم موشه. اکثریت شما به یاد درین، د ویدیوها شاید دیده باشین. اینجا، از اینجا خیلی ویدیوها مو ساختیم، خیلی ویدیوها از اینجا تهیه کدیم. البته د چینل نجیب هم بوده، د منجی استودیو هم بوده، د چلچراغ، د خیلی چینل های دیگه. امروز آمدم که از منطقه تپقوس یک دید و بازدید کنیم، بینگریم، باز یک ویدیو بخش شما بگیریم دیگه. باشه که این قسمت ها بخش شما نشان میدیم. لیکن دوستا، تپقوس نیتو کوه دره، سنگای دره که آدم که طرف سیل نه فکر نه کمی دقه شاید سنگا پایین باید. خب، موریم پیشتر. قد آچول جلیل، اینی قسمت یک ویدیو جور کرده بودیم به نام سریال، به نام چی بودک؟ مرد بی مسئولیت. اینی قسمت جور کردم، کاچول پوشت کدد، اینی می قسمت پوشت کدد، ده یلک که قپه شدم دیگه. امدیم باش سیل کنیم که او باغ هم در رسیدوی دیگه. سیل کن دوستا، این باش بخش شمو بخورم که مزه شم بخش شمو بگیم. خورش چاک ده. تا یک ماه دیگه را نمیشه. یک چادر اینجا. امیدوارم که د ای بارشای خشک نشه باشن. خدا خیلی زیاده بوده. 8 متر جای نیست. این بادامای کوهی هم که اصلا آو نمخوره. اینا غیر از او بارانا دیگه آو ده ای نمخوره که ما بای ما ده بیخ شو کنیم. اینا امسال که بارش زیاد بود، بهار زیاد باران باریده بود، اما سالای خشکاوی هم که استه این میان تر تازه هم. خب، بریم پایین که یک چیز دیگه در پایین هسته. دروازم قلفه، کلیدیش هم نوردم. باش پایین بریم. یک چیز دیگه اونجا بود، توت. باش بریم سیل کنیم که توت رسیده یا نرسیده. دوستان، تپقوس خیلی میوه زیاد داره، از درختای غیر مثمرش کده، درختای مثمرش خیلی زیاد هسته. تنها چیزی که تپقوس نام داره در چیز خیلی، در سیب، خوب سیب داره. سیب تپقوس که استه مزه و کیفیتش خیلی عالیه، هم نگهداری خیلی خوب میشه. یک قدم نگاه کنه، اینا 3-4 ماه خوب قشنگ در خانه که داخل کارتن میشه، خوب قشنگ نگاه میشه دیگه. در حسابی توت که استه، توت ابراهیم خانی در این قسمت، در این منطقه نمشه دیگه. تودای شیرتوت، تودای جنگلی، این چیزا که استه تودا موشه. باش ما توت را نشان بدیم شما را. اینی توده، باش کمک مزه هم کنم. خو سیل کن، آو دره خوب سه دیگه. قصاو دره 100 پروسه. رنگش بسیار جالب نیه، اما خیلی گفته آچول که بسیار پرمزه. خیلی توت خوبه، خوشمزه. جوالی بود ټک می‌زن. خب، جای شمو خالی دوستان. اول تابستان است و فصل میوه و تازه هم در رسیدویه. زردآلو رو نشان دادم دیگه. توت امونه، نام خدا رو، نام خدا میرسه زبطه. منطقه سنگمشان کجا رسیده توت. اینش تازه دیگه مخکوی شده. این قسمت ها که استه گرمه، ما ده پیتاوی تپقوسی، به خاطر این زودتر مرسه. ما یک چند تصویر از تپقوس بخش شما نشان میدیم. امو مساحت تپقوس را، جغرافیای تپقوس را چند تصویر خوب هم تو تاپ بخش شما می‌گیرم. شمو حتما بیننده باشین.